ये केमारा मंदा लगा है ले वो मुसाफिर ले वो मुसाफिर और फिर ले लिखा सारा मुसाफिर सब उरी امیر سے میرا موتا جیرا مر چلو شیرا اول پاس از دغه ونی سینا دغه سیخان نسه به په خیړه وا نور ته شایتا اے خبر واره نسه شه شمنه دبل لنګ امین رتو باندې امین هغه باندې ګند سلندای شه دیوانه پل شه امیر مکیرا والا امیر دانوے متذرا دانوے سسٹم لے کے مسودی تک ہاں سات بار ڈر کوئی اباس یاد رکھے چھپی کا خزی نارو کا دیکھ نہ جوڑے اللہ
پورتے نا بس گرے کدلیا مخرا واڑا پٹو دی پار بنے گا ولی مندالے چا بوتل چا کی نا ہلتے بوتو سر نظر صحیح بھی حال تو ریٹ نہ کہی جا